پاڻ جليس پر ويجهو اچيس تاڪي مون جون فيلنگ جيڪي اچن ٿيون نه فيلنگ ڏاڍيون ريئل ٿيون اچن. ويجهو ويجهو رکيس ته منهن ظاهر ويجهو. هن کي ڏس مون ڏي نه ڏس هن کي پاڻ کي ڏس ها. ٻڌو ابا اسان ٻار اسان جا اوهان کي هن حڪومت جي اسان جيڪي آصف زرداري حڪومت آئي آهي سو اسان جي ڄڻ ڪا به سهولت ڪونهي اسان کي اهي اسان کي ابتا سبتا روڊ ڏنو اسان جا وڻ وڃائون اسان جي اوطاقون اسان جا گهر ٽوڙائون پوين باهه لڳل سڀ اسان جا گهر ڊاهي ڇڏيائون اسان کي پاڻي جي پيئڻ جي سهولت ڪونهي هتي ڪو فلٽر پلانٽ به ڪونهي اسان نلڪن تي وڃون نلڪن تي 3 مهينن جي نلڪا بند هئا صرف رمضان ۾ روزي ۾ هڻي ڏنو آ انهي باهه لڳن اسان کي سو به پاڻي جا ايترو پاڻي نه ڀريو هيئن نه ڀريو اسان کي ڀرڻ نٿا ڏين جي فلٽر تي وڃي 16 گڏا گڏ 300 گڏا گڏي بيٺن اسان کي او به وارو نٿا ڏين اسين نلڪي لاء ڊوڙي ڊوڙي اسين ڇا ڪريون او شام جي نلڪي تي وڃون ڪڍڻ کان پريان وري اتان پاڻي ڀريو اچون اسان ٻاهر مڇي ڏيندا ڏاڍا ذليل ٿيا آهيون. هاڻي آواز ته ڪڍ هن سان اهي ساڳا ئي پهريان وارا. ها هن سان گڏ ته هڪڙي ٺهي وئي. ڏاڍي سٺي. جيڪي به جانورن جا ها. وڊيو صحيح پي اچي. ڪتي کي پوء ماريندا آهيون پوء ڇا ٿيندو آهي ڪتي کي جيڪو ماريندا آهيون. گڏائي رڙ ٻڌا گڏائي رڙ ٻڌا. ٻڌا گڏائي رڙ ٻڌا. ها صحيح آهي ڪيميڊي ڪيميڊي. پاڻ ۾ ٻڌا. اي ها ڪيميڊي ته گڏائي چاچو ڪيميڊي گڏائي. نه گڏائي ڪونه اچي ڪانگي مون ٻڌائي آهي ڪانگي سڀ ڀرجي وئي نه نه هن ۾ وري ٻئي ڪانگي گڏائي ٿو گڏائي ٿي ڪانگار نه ڪانگي ڪڪڙ ئي گڏائي گهوڙي يا اٺ ئي آئي ٻڌا. مهربان ڪڪڙ جي. وري ڪڪڙ جي. گڏائي ٿي هڪڙي هڪڙي گڏائي ٿي پشتو پشتو ڪم ڪري پشتو سڀ رڪارڊنگ ڪري ڇڏي. نه نه هي نئين يڪي آ. هڪڙي گڏائي ٿي نئين آئي گڏائي ٿي هن ۾ مون ته گڏائي ۾ ڇڏيندو ئي ها پشتو ئي ڳالهاء پشتو ئي. هاڻ وري ڳالهاء جيڪو جيڪو رهيل آ جيڪو هاڻ ٻيو ڪو شاعري وائري گانو وانو ايندو مذاقي گانو ڳائيندو مذاقي هڪڙو ان ۾ ها مذاقي جيڪو گانو نه مذاقي گانا ڪون بس اڇا هاڻي تون ادا تون مون کي پنهنجو تعارف ته ڪراء. منهنجو نالو محرم ملاح. تون تعارف ڪراء. نالو ٻڌاء پنهنجو. منهنجو نالو محرم ملاح. محرم ملاح ڪٿان جا آهيو اوهان؟ اسان بدين جا آهيون ڪٽن روڊ جا. ۽ توهان ڪجهه پڙهيل آهيو؟ اسان پڙهيل ٺپ آئون ڪونه آهيان صرف پاڻي پاڻي ڀريندا مزوري اهو ڪندو آهيان. پاڻي ڀريندا آهيو. اگر اوهان ڇا چوندو ته توهان کي ڪو جيڪو توهان جو فن آ پوء ان کي اڳتي ڪيئن وڌائڻ لاء ڪجهه سوچيو اٿو؟ مون ڪونه سوچيو آهي. باقي آئون پنهنجي پاڙي ۾ شادي مرادي ٿيندي ان ۾ شو شاو زبردست ڪندي آهيان. ڪندا آهيو. هتي بدين ۾ ملاح ڪيترا ٿيندا تقريبن؟ بدين ۾ ملاح ته جام ٿيندا. جام ٿيندا. ماشاءالله ڏاڍو سٺو اوهان سان ملي ڪري سٺو لڳو اوهان کي شابس هجي. اوهان ايترو فن رکندڙ ماڻهو آهيو محرم علي صاحب اوهان جي وڏي مهرباني.